واجہ شعرے وانگا ہوں گنی ابدال صاحب ءِ۔ ارشاد واجہ، ارشاد۔ توار انت واجہ پزور ءِ۔ دلگوش۔ وپتا چو گوکا روچگیں۔ وپتا چو گوکا روچگیں۔ واہ، واہ۔ زبردست پزور۔ وپتا چو گوکا روچگیں، چارت گنوکا روچگیں۔ واہ، واہ۔ واہ، نکرزا، نکرزا۔ و دیرگند گونیں ناکوا۔ دیرگند گونیں ناکوا۔ دیرگند گونیں ناکوا چاریت نوکا روچگیں۔ اے ناکوا ذرا من خیال ءَ اسٹاپ جلدی آئیت بی بی۔ ہو، اچھے گپے برا۔ دلمانگے نوکا بگندی نا۔ دیرگند گونیں ناکوا چاریت نوکا روچگیں۔ لوگا مدام بسکوٹوا۔ بزو واش۔ جانو تماشا ہا بچانا۔ لوگا مدام بسکوٹوا بازار توکا روچگیں۔ لوگا مدام بسکوٹوا بازار توکا روچگیں۔ و دیمترا شعر چو اے وڑا تربوز ورانے کہ ہچبر نمازا گون نئیں۔ ایش ناحق۔ نمازا گون نئیں۔ ہر پہ بوتے نا؟ ہاؤ۔ ہچبر نمازا گون نئیں، بلے تی پوکا روچگیں۔ وسترابا گوشی من روچگوں، نمازا گون نئیں، یا روچی نئیتا۔ زر دروگ بندی نی۔ ای، شما کسی دیتا واجہ؟ نا، وڑا ما ندیستا۔ گڑا، ای، ما شمارا، ہمے واسطہ ما شمارا گوشگا ہوں کہ ہچبر نمازا گون نئیں۔ ای۔ ہچبر نمازا گون نئیں۔ ہچبر نمازا گون نئیں، بلے پوکا روچگیں۔ واہ، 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 واہ۔ و ابدال ثوابے نیتا۔ واہ، واہ۔ مزا بچانا۔ شعرا دا وا گلاٹی نا۔ ابدال ثوابے نیتا، پا چم روکا روچگے۔ چم روکا نی واسطہ واجہ ہر کا روچگو بی نا۔ بالکل، بالکل۔ ابدال، ای ابدال ثوابے نیتا۔ واجہ ابدال، ابدال ثوابے نیتا پا چم روکا روچگے۔ و وپتا چو گوکا روچگے۔ چارت گنوکا روچگے۔ منتوار۔